Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala Rasulillah. Dersa kitêba El Edebul Mufred 86. Nivîskar Îmam El Buxarî. Tercüme werger Profesor Doktor Abdülaziz Xatîb. Babu ma yequlu iza iza ewa ila firashihi. Ev bêşe hel derheqê we de ye ku wextê mirovek ço nav cihkê xwe de razî biçe razî ser yataqê xwe yê çi bixwîne, yê çi duayê bike, yê çi bêje. Hedîsa 1270. An Cabirin qale كان رسول الله صلى الله عليه وسلم لا ينام حتى يقرأ ألف لام ميم تنزيل الكتاب و تبارك الذي بيده الملك. جابر هات نقل کردن خود جی راضی به دبیجه پیغمبر خود صلی الله علیه و سلم حتی سوره سجده یعنی او سوره الف لام میم تنزیل الكتاب به آیت دست بده که جرد بجن سوره سجده و حتی سوره تبارک الذی بیده الملک سوره تبارک سوره ملک نخواندا رانازا. قال ابو الزبير ابو الزبير نوع عالم که دبیجه فهما يفضلان كل سورة في القرآن بسبعين حسنة. اف هر دو سورين ها هر سورين قرآن هفته خیر افضل ترى خیر و هر دو سورة جبریا خوه هیمورانا زای مو بخوینه هر سوره یه قرآن هفته درجه هفته خیر خیر افضل ترى فضلوه پتر هیا. و من قرأهما كتب له بهما سبعون حسنة. کی و هر دو سوره بخوینش بریا خوه هفته خیر جرات نویساندن و رفع بهما له سبعون درجة. جرا هفته درجه او هفته درجات بلند کرن درجه هفته مرتبه ده بلند کرن و حط بهما عنه سبعون خطیئة. هفته گنهن وی و خطاین وی و خواندن و سوره جه دوری. قال عبدالله حديث 1208. قال عبدالله عبدالله قوتيا النوم عند الذكر من الشيطان. النوم عند الذكر عند الشيطان يعني بر ذكر خدا را خوهاتن شیطانه يعني شیطان وجه حتی خوامو به بر ذکر خدا را. وقتی مو ذکر خدا کردی مو قرآن خواندیا خوامات اجارنا ها. وجه اف خوا بر ذکر را شیطانه. این شئتم فجربو اگر ها بوه بجربینه که راسته نراسته. اذا اخذ احدكم مضجعه وقتی که خوا نوف جه که خوا را دریش کیه نوف جهنوین خوا را دریش کیه دا رازی و اراد ان ینامه وجا بوه خواب چه خوابینه فلیذکر الله بلا ذکر خدا بگه بلا قرآن بخوینه بلا دعا بکش خوا را ذکر خدا بگه هنگ خواویه به امش بفهم دیکی کو یعنی شیطان نوف موگل ذکر خدا بگه جبر قاصد بسبب حتی خوا به و حشکو چاو امج دایی که زاروکی وی هجینه حتی خواوی به ولی شیطان جید بیجه بلو خوف بچه تخانو گل ذکر خدا نکه. حدیث 1209. عن ابي الزبير عن جابر قال جابر جابر هات نقل کردن خود جرازی به كان النبي صلى الله عليه وسلم پیغمبر خدا علیه الصلاة والسلام لا ينام حتى يقرأ تبارك و الف لام میم تنزیل الکتاب السجده. پیغمبر خدا حتی سوره ملک سوره تبارک نخواندا حتی سوره سجده نخواندا خوف و ناچا رانازا. عن ابي هريره قال حديث 1210. ابو هريره هات نقل کردن دبیجه قال رسول الله صلى الله عليه وسلم پیغمبر خدا علیه الصلاة والسلام هولی گفت اذا اوى احدكم الى فراشه وقت یک شوه چوه سر جهکه خواه دارازی فلیحل داخلة ایزاره فلینفض بها فراشه. بلا بی جلیکی که خواه. Mesela bî do xwe, bî cilikekê xwe, cilkê xwe spehî hilweşîne. Piçke cilkê xwe spehî biweşîne. Çira? Fe innehu la yedrî ma xellefe fî fîraşî. Çimkî piştî wî ko çi heşerat, çi böcek, çi mêşek hatine ketine nava cihka de ew nizane. Bila cihnivînê xwe hilweşîne û pê cilkê xwe weşîne, nîka xwe dirêj bike. Wel yadca ala fî ala şeqihil eymen, bila ser milê alê xwe yê rastê re xwe dirêj bike. Wel yequl bismike weda'tu cembî, bila hûrî dua bike, bije bismike weda'tu cembî fe în ihtebeste nefsî ferhemha we în erselteha fehfezha bima tehfezu bihi salihîn. Bila bijî ya Rabbî, bi navê te me milê xwe daniye ser cihkê xwe, min xwe dirîj kiriye. Bi navê te min xwe dirîj kiriye, heke feîn ihtebeste nefsî ferhemha. Eke heke tu canê min bistînî, xew da ecelê min bê ez bimirim, tu rehma xwe li min bike ya Rabbî. We în erselteha ege heke tu canê me dîsa bidî me, canê me ewde bikî bal min va, melîma xwe temu raza ye, Ew xew nîvmirink e. Bi birayê mirinê ye xew û xewvoçayîn. Wextê tu rihê me berdî ser bedena me, rihê me bidî me dîsa, yanî tu me hişyar bikî, hişyarbînê bikî nesîbê me, fehfezha bîma tehfezu bîhî salihîn. Tu ruhê me ko çawa tu ebdê xwe yê salih muhafize dikî, tu welî canê min, ruhê min jî muhafize.